الله اصحاب تقالقة ماسكي انا كيلو فيقاي معها وكيلة دقاي. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمه الله وبركاته. دما وادي سلامي ولا ليه قالك قروح بدن لا شرف تلقي ما له ميلو الباي جوكتان ادونك دعلد يسقع من فرنك سو دوادا ولا شي شكر محمد علي او ادن دهي سوق سو دوادا شانل كنا شكر بيوتي شانل ما الماء محمد لا سرير بيوتي ان معناها ان اقوم منها وادي سلامه يا اصحابتي تقالقا سو دوادا عادي ادبا ادين سلامه يا اصحابتي تقالقا ما انتم حدين وضع een alaabo oo dadka naturalka ay marsan karaan oo qasqas iyo kiimika ahayn waitin ah waafantin soo ma waa waitin like waitin kima wax qasqas ah wax ku cadeynay oo midabkaaga bedelayna ma hadaba dhaw waitin waa sugar manana bedelin dacwa ay ugu qabsaninaya waa natural waitin waa midabkaaga ma bedelayo laakiin wuxuu ka dhiga buskud waafantin soo ma okay productigan waa hal sad waaye ما شاء الله عادي هذا أقولي دونتان إن شاء الله وان رجينا يا إنا تكفى إيدي سن دونتان أصحابتي دقالي قد بدنا واحد يعني مرة من الناس عدين لكو حرمنا إنا صو دل دلالنا أو صو نور نور نو لكن مرة من إنا عدين صوبت تقف كدو إس عدين قص قص ومرسن كرا قص قص كام متفيس له مت بودي له سما واحد مركا واحد كدرتت أي كيمك النقضان واقف عندي سما ما إيش أحلى سكدر أي مالهن أصحابتي دقالي قد كريم كأمر سنة يزيد كريم كأقول بكون قناع كريم جوني ان dadka oo dry skin ka sheegaya hada haara qabtan ma marsan karta hada isku ruxinaysa ma marsanaysa waa kareemka caadiga oo habeenki aad marsanayso alaabta marku waxa loogu talagalay maalintii inaad use gareyso ma aha wax oo chemical ama kareem ama la isla dhigaayo iyo ma ahan insha Allah waa rajeyna inaad keli doontaan soo marka number 1 een waa product horta wuxuu ka kooban yahay idin tusako waa kasa labo waa wajidin sama sadax afar okay marka wasuudu u kala horeeyay ayaan rabaa inaan idin kugu sheego horta number 1 kan waxa waayo waa bodyga waana whitening asxaabtida qaaliga waa natural whitening kiisa ma ahan in maxaa dhaha qasqas ma aha saanu ku yimid banaanka laga keenay wax la qasqasay ma aha waa alaab kula shaqeynayso masha Allah oo glowing ku siinayso skinkaaga dheedkiisa dhaad maxaa dhaha maqaarkiisa dhintay kuusoo celinayso aana laga sameeyay waxaan ku dhaaf vitamina badan ku jiraan waxba lagama qaba kar kan bodyga marsanaysa asxaabey kan waa ka bixin kartaa baakadkan horta number 1 kan bodygan ka bilaabeyna waa kaasa kidibne waa kaasa saasu igihay bodygaaga marsanaysa gacmaha lugaha korka meel walba marsanaysa asxaabtida qaaliga een aad iyo aad baa idin salaamaya arwa productiga dhan ina idin dul maro ma sha Allah waana he dadka qalalan dad saliid leh aan wax u mahay dadka saliid leh fiidiyogan ma quseeyo ana waxaan jecla wax inaan kala saaro dadka wajiga saliid ku leh ma quseeyo dadka qalalan oo waxaan dhaa sensitive ka ah ayaa alaabtan loogu talagalay oo micnaha oo wajigooda sensitive ka yahay wax walba aan marsan karin okay qaybta wajiga waa saddexdan qaybt wajiga waa saddexdan saddexdan marka rabaa inaan idin dul maro number 1 kana wajiga ku dhaqaysa aad u xunbeenaayo xunba oo ma badan ma lahan sababtu waxa loogu talagalay dadka oo dry skin ka maqaarkooda mar walba waa qafiif waa sensitive in ay xaaladaha ee dadka allergic iyo xasaasiyad qaba oo dry skin ka ah inay ku dhaqbaan waxa oomada ku badan tahay ama saabuunta ku badan tahay ma fiicno كان واسك فيس واش عمل واي واسيدي كلينزا عمل واي كلينزا دا تقانين واسنا واد اركتين سوك انك بحية يا واي هي محاجرة ماشا دا او جدين واي تينينا كو قرن واي تينين ولي سكرين شوت كقاضو حال كم دوك الايدين شيئا وحاواي ست كان والي سكو قضاء ملك اللي قضو اصحابي وحاكو صوهري lambartu kaas ugu dambeeya lambartu waa maskigan waa waitinin waa ujeedisa ma waa waitinin aku qoran 15 minute bisa ku haysanaysa kadibna waa dhaqaysa waxaa loogu talagalay dadka qalalan dry skin ka ah sensitive ka ah amarsadaan en kan wuxuu sameynayaa wasakhda dhan wuu jijibin karaa wuu jijibinaa laakiin waxa ku qoran leave in ku daa
واسكه هي سنكرتا هذا مرسطة واحدة بملهن هذا رتان واسكو ججبين كرتا أو مركي اسكو ججبيسو وحو سمينا يا وسقطوا ججبينا يا أصحابي ساو جدين محاربة هنا عرفتين وسقطوا دم وججبينا يا هنا وجدين إنك لما كلا جرن كرو لكن حال جود ليفين كدا وحكو صهري ماسكيجا ماسكيجا ما صل في قاي معها مركا فرت على بتاع محاوم على سار تعانا على جسم ميل لكن محاوم على سعين وقمبا كجرو عرفت قمبا وما على سعين وكجرو ماسكيجا محل ويري عندها إيه أفكك إلى علي أنا ما كلهن ويكو خرنتها أنا معايا ويكو قرنتا مركو مرسل انا اصحابي ماسكي كان حكو هي سنه ساشن اي 8 دقيقه وكدي بو دقيقه انا ما كدين ويكو قرنتا واف عندن مو انا واخ ولبو ايدي شيغي افهمتين ايا ربا كان او دنبيم او مركا ماسكي 15 منت كدي با اسك دقدا مرسنه وحا لو يري ليفين كدا وا هي سن كرتا واخ دبا مله وا مرسنه وا اسك هي سن كرتا حدو اسك دقيسا ان كان وا سكراب مركا ساس وفهمه كان وا ماسكي كان هو سكراب وسكراب كيسيا بسداس ايه اوكي لكن نمبر 1 وجيغا وسقا نظيف وكان اكو سو دقدي امرسنيسا كان اكو سو دقي ماسكي جا مرسني شان 8 دقيقه كدب سكراب كا مرسني حلو غير ليفين واسك هي سنيسا وحا عملينا يا انا فهمتين وعكو سو هري نين كان بودي غدنا مرسنيسا كركا دم لوغها غعمها ميل والبقورته دغها كل ما مرسنيسا وحواي وا ناتشورال ويتين نينك انا كو سو هري وا قبو وا كو راخيسنيسا ما لهن وح كليل اه علابتن حياد وان فيسا ددك قللن وجيغودا سليد له او سليد لهين وحو كسينا سليد وكو ييلا قليل كو كاقادا قبو واي وا كو راخيسني حدا سنسيتيف تهي دعاد دمبيل كو سو قاد اكتيد كو سو غدي سو مركه ما شاء الله اصحاب تقاليغا ماسكي انا كيل في قاي معها وكيل دقاي عندك إلالي عندها أفكا بكي إلى هالي ألغدا ساسا الربا إنه عمر ستد ماسكيغا ماسكيغا حاكو قرن عندها إيوه أفكا كيلالي أصحابي هدي وجيغاغا ويه وجي قلالان واكا دي ساي هدي وجيغاغا سنسيتيف يهي واكا دي ساي وحان ربا فيديو غان فيديو غحيغو إنا اوغا سو حدلو دادك وجيغا سليد دكوله كدل دوليلو محال دا نبراها كومدو بادي أن ربين إنا إسعاد ديان علابتين واد ديار صبر كبادية شكريا إذين جوغ تساوا يكال إلاب أنا إذين جوغو على تاس المرك 50 هادو حدريما ان سوق قال لو سبو اولريدي مركي كوكو سوق قلاشو وحان كو دحاي وا 15 منيت قبسنا واس كسو دقي وقتي الى شدا وحان وا كريموين لسو هاجاجي وقتي اي سيدي لوغو شيغاي ان عمر ستا ايا فيعن حد كاس وا ماسكي سي واي مركو وحا لوغو دا نمبر 1 كنا استعماليسا نمبر 2 كنا استعماليسا نمبر 3 كنا استعماليسا مركا وسدح لاس واي وجيغا سدح لاس واي وجيغا هدا وجيدين واف عن تنسوما سكرين شوت كقال سدح لاس وجيغا واي خنه الى وجيغا دوسان نور كركن انو نور على ربا ما هو وا بوديغي وحا كو سو هر مركا كريم او مالنت مركا انت استعماشو هدي اد قصقص انها مرسته اد ربن ان او تربتيد انو محاله دهدو اندهان امدو كان نقنين وجيغا هدي هار هاري وح كو ججران انو كابخو
افتين يرو ويتين ان عاهشو خال كرينا حبينك مرساني اضو وحبكو قاسين كرينا كاس دادك قلالانا لوغو تلقل او هارها ليه اي دادك النورمال اويلك او سليد دود عام بدنين لبادو وي مرسان كران اساقانه وجيق واقعي انتا دمارينين حبينك مالينتن واقعي وان ايدن توسا دراد نواكسو حد ليه اوكي ان اصحابتي دقالي قرالي هذا افتين كا استعماله مقديع قصو قل معنقان روب ماي ماربو ان كريم كاس واستعمالي كرتا وجيقا قدو خار ليه هاي هدي اي ناس قرحي سربتو هدي مدو يريو شروح شروح ووجيقا كا قجرو هالعموم حلوغو تلقى الوحي وجيقا اكسترا سارانو دن انو كا قادو اما هارها هادو اما مدمدو يروكو قلي دادا وحاجر مدمدو اهاران اهانو فردس فردس وجيقا وفرين هاي داد وحاجر سلا اقيران او محالنا معناه وجوده ان افتين هيسنين او محالنا ان ربين اني قصقص وحل اسكو قصقص اي مرسدان ان ربين حبين كلكا كرين وحا كو دارين بوماتا كو دارين كي جيني كلا كو دارين تيوب ودن ها ودوان دورنا ها كو دارين واح والبا ها كو دارين وجيغا دق اسو قوين مرسو اسو كو فيلن وحي اكستر دن كو سارن وجيغا وكا دجينا هدي هارت هاي ايفريتين وا كسو حدلي وا اوكتهين كاسا حبينك بس اسك مرسنيسا اسغنا ماركا مرسنيس وحال ربا ان صابون كو دقد وجيغا نظيفه او قوين ا مرستو ماركا اسك دقيسن وا ان هدنا صابون اما فيس واش وحي ا هيستا ا كو دقتو واسلف هنا كاس نسما اوكي انت صوبا هنتهي ماركا كوان هدا ا دوجيدان هذا برودكتي انا وجيدان علامه انا وجيدين انا بنانكا ككين وحا انا قصقصه ما انا اسمي معها مر البن وحان غدا وحان بنانكا ككينو وحا انا ولاقه ما غدا مر ولب وح ولب او بنانكا ككينانا واد اوغتيين هدا سوغينا هيكو بيغيس اسو لا سو فرسمي او لا سو ولاقه ان كدهه وا اسك سوغينا ديب مالهان لكن واكا سا العموم وايدين كين وحرجينا يا ان تكفايدي سن دونتان اما اكيل دونتان ان شاء الله سكرين شوت كقاطه كفايدي سو انا اصحاب تقالي قاعده دك وحا املينايا دراي سكين كه سنسيتيف كه ان ريبين ان اس عديان ان لا شقي او سليد ان نبر الدلدلال كو سو حرمه لا سو فيديو غا فيديو غيغو او لكن ان اس عدينين ودك سليد له دلدلال كله نبرها له او كو مدمدوباده ناتشورال كه ان اس عدينين لا سوء فيديو غيغ ان شاء الله اديغنا هدي ادرا اسكين تهي يا لغا دمهسن علابتان وا اوكتين ددك شكر مسلم ما شاء الله الهي ابركيه واسك بدين كاستمر كيغا ان شاء الله حدو كا دمادنا سفرت دم ان شاء الله اد كفايديسن دونتا هي هي وكاسا ور مسارنانين ان شاء الله كفايديس وعن هدو يغو قلال جا اولريدي 15 منن وي كبدن تهي سببتي تا تليفون بعد الامركو فيديو اغان انت دوي سو غلي haddu aska dhaqa marka kana marsana waanu ku joogi doonaa insha Allah kan waxa ku qoran living ina cabaar ku joogi kartid inta aad iga rabto kadibna iska dhaqi kartid waqti ku ma qorno waxa lagu dhahay living ku daaf kadib hadhow iska dhaq insha Allah waxa rajaynayaa asxaabta qaaliga quruxda badan leh inaad ka faa'iideysan doontaan waxaan rabaa hal mar inaad intu soo lotionkan wa ilaabay intaan wajiga la sharaxay arwaa inaad intu soo insha Allah لوشن كان كرك دنا مرسنيسا ما شاء الله ادي ايو قليل ايو واس ديني سي ما وجدي سما اسلام مركي جيركو غلايا اسلام مركي جيركو غلايا ما شاء الله لوغها مرسو غعمها مرسو قورته مرسو دغها مرسو ميل ولبا مرسو ما شاء الله وقرح حسنيسا يا كدحاي كفايديسو عن ان شاء الله وحرجينايا ان كيلي دونتان اسعار تقاليقا قروح لبدن له داو شوعان مركا dadka aan iscadeynin raba iftiinka ma wajiga moqtiin horta ay korkabo asxaabey mar walba waan idinkaga diga waxaan idin dhahaa in aan maalba maqaarkaaga dagaal la gasho ma aha waxyaabaha maqaarkaaga marmarka qaar soo celinaya marsada alaabtan intaada gadanin iska akhri intaada gadanin iska akhri markay ku qancisana gado insha Allah لايك تن ايغو قاقبتا شيرتا كومنتيغا كل واحقينا ان شاء الله وحرجينا انا تكبغن دونتان ان شاء الله وحا اذن لايه قيرينا بدو حا اذن كيغسي تقا جنة الفردوس وحا اذن لايه السلام عليكم ورحمة الله وبركاته